aan sheega aan adeehan sheega youtube ka waxo dhax warma baadadii qof ah manoo caasatay adiga meel fiican ma labanin adi me sheeydaan isku soo wada disagtay ku keeno sheeydaan ku soo wada isku soo wada disagtay isku keeno waxaan ku azuma bi kulel balan way bi kulel adame bi kulel adabantine mandhiirha haare mandhiirha wa shubme wa shubme YouTube كي كسر دحرشة كعفر يعني. وأنا كسر دحور ما هذا أنا كسر دحور ما أنا إيجاد ذا كسر دحور ما حدا مي جدده وكسر دحور ما وحقيقة وايكو أو أنا أنا كسر دحاد لا جيكان كسر دحاد لا ما قصة جيكان أمريكان كسر دحاد له أهلي كساس كعفرها إنجيل كودريس وقدم بنتي بودو كودريس بودو السلام عليكم ورحمة الله وبركاته رمان ميلور بأدوك أكجوكتين وإذن سلامة ولكن مهدي ميديا چنال كسر لو هدي أچنال كي عصب تاي بليز سبسكرايب إسار هدي أكو عصب تاي چنال كي الفضل أن أدو رالي سبسكرايب إسار إشير غري لايك كومنت انت بكبه انت اسمر كأي قد بو أصحايا بورتين عنويا لوس واي لوس أنا لوس سانا وقدنا taas dhex gelis way raali hada horta aniga dad badan ay ilso hadlay ha ilso hadlo dadkaas warkooda madax asiga saareen ha iga saarnaade hadana wali wali fitfitii hooyaa marka dadkaas waxaan ka tuugaa bil ashaanik bil fadlan girkiina hasta Girkina hasta wa idin tuga I respect you people. I respect you people. Wa idin respect gareha dado wa idin respect gareha respect madaxa isarintin. Wa idin jeclahay sa idin jeceshina adinkin idin jeclahay dad badan oo Yurub igi soo wacay jiro. Talyaaniga igi soo wacay, Faransiiska igi soo wacay. Kenya igi soo wacay, maxalli jiri Uganda igi soo wacay dad badan ay soo wacay. Dadka badan isoo wacayn wa u sheegi hada qoftaan codka ay soo dhigti wa u sheegi wartuhun qofku bini aadanku waa gali kara tuhun haduu galane wa adana waxa jir wax iska dhaadhiciyo hadii qofki wax iska dhaadhicoonin oo seember uu yahay macnaha uu dhahaayo aniga adiga maxaa dii jir waxaan ku soo hadalkaaga waxaan soo dhigaa youtube kan soo dhigaa ama social media kan soo dhigaa he social media walu wada jiraayo qof walba meeshiis wax ka goosa garaska goosa haye waxaan dhahay marka soo day ashaabe war idinka ogeynna aniga idin sheega wara idinka ogeyn anigana masir a sheegtay dhur xataa ma hayo masir a sheegtay dhur xataa mid gale naag maan ka masira nin aniga naag ka masiray manila e ka hay ashaabe ifiriya inta commentiga isoo qortay wanaag iyo xumaan inta ku soo hadashay waxaan leedahay thank you idin leeyahay idin mahadcelina aad u mahadsantihiin sababtoo ah walaalkiina ahay aniga waxa i dhahdeen aflagaad ha aato waxa ahaato aniga aad u faraxsanahay sababtoo ah juudiya idin ku soo baxay inta commentiga isoo qortay aan sheega waxaan la hadlaa marka abaayadan beriga waxaan arkay kuwa TikTok aan ku arkay horaa ana intii imaysa meqaba isku soo mariyaysa meq app la antaadana saana u fulxun tahay saan ala sheegay marag ade hadda meq app waxaan ka cabsoo five meq app inaan ku dhaho ay iga haysaab ana hadda fay make up day magac ma sheegayna laakiin hadda maadaama magaciiga uu ku cilciliyo sid aan magacaaga ku cilciliyaa san ku sheegan way diir afanineeso hadda halahan oytin iyo awaad iyo waxa kadeed waxa ka keenoy waxa way ani waa ku soo gali san ku soo gali waa ku jira dhaxdan ku jira waan ka soo dhaxadla maqaydan waa ka dhaxqadeha waka soo dhaxadla adan ka soo dhaxadla youtube iska dhaafay adan ka soo dhaxadla
أفكيج و و و و وفهموس أسام في لاي أذن كاسور دحور ما يوسف لم يشوف سؤاله أذن كاسور دحور ما مهدي ميديا ديال وحش يهاي إنس أذي كاسور أحد له وحن كهاد له وح أو ما أهان مركان كفتن كفتن يوحش وين ماتي هدي أذي كفتن كفتن يوح يا أملون يسد وكبحد ماشى صوبته آه ورخوف له لحد لي أو ورأني وحان سان هذا سوق هذا عدوات وعدوة سوق هذا تحت محلي وجوها محلي وجوها كم أني كوي جينا وكوشة ورأني وحى شقوم كل شقى كلها ما شقولك أن كلها هم بهر وسي جد أو سي جد جلاب هذا واسي جد جلاس معنا سين أن هذا دم كتيف واتيف مسا بلن واتيف مي واتيف ميك اب هذا ميك اب الآن هذا ميمانو ميك اب هذا فيش كله فيش كله هذا فيش كله بلن سو جوخ سي ماشي فيش هذا كله أبو جرينكا أبو جرينكا أبو جرين كان كاكينا ور ناغا تهي وعن كودة ور قبري هاي مهيتو ممخلوصيت قبري هاي مهيتو محارتا انتي لغو رراء وربتا الشيغي انتي لغو رراء وربتا الشيغي انتي ربتا انتي ربتا شيك محارتا معنا ايه ور يوتيوب كاي واهيشتا بوخ اسجلين بربلام اسجلين بوخ اي بربلام هذا هادا واسوغشي بسوى مكبحيسي سانة أوجورتا بوك إي بروبلم سانة أوجورتا أنيجا أذن كاسورة حدلا أدي أنيجا يجديد مهدي إيه أذن كاسورة حدلا يوتيوب مش هو شنو أذن كاسورة حدلا أدي بلان أني أذن كأخذ وعي أذن كاسورة حدلا أدي مهدي ميديا أديس كاسورة حدلا تام كشيو ما سبب توعة معنا وحال ربا مش حشود الربا حشود الربا قفكو حال ربا مركز حشوده او خف واحد وشاغو وحال ربا وحشاغي انا لفهمو هدي بوح فهمين مركز ادي واحد وفهم سينا سي ادي ادي واحد وفهمي سيد انا واحد وفهم سينا مركز سي واحد وفهمي سيدنا انا هاي مركز ميل اير مكجريه تاس انيقا ميل اير ان كجريه الهي اورتو مجرد اسعبت الگارسيو بالفضلن هالگارسيو وابفيرس هيسا الگارسيو انيقا بودو كود الهيس بودو بلان واي بودو كود الهيس بودو ادي ميل في عن ملابنين ادي ميل في عن ادن كود دراو اني ادن كود دراو واكو دراو ادي لابدان مالي لنكو دراو اني بيوس هربو كو شال شالي اي هربو كو شال شالي اي ارناقواي ارناقواي حد وحا قارسي سنتاي وحا قارسي سنتاي مارك حد كا دافوسا حد كخوفكي دافن والعليا حد كيسلو عليا ولا ريوا ولا ريوا وكريوا اني وكريوا وحن كو ريوا ادي ان كو ريوا يا سببتا خوف عيش هاي دك عيش هاي مخبت دك هدا اشي وسو ادي 10 كون سيجارسي 100 كون سيجارسي 20 معنى 100 كون او سبسكرايب سيجارسي ادوسيت اي كا بهدا محلي جيري او ان وحن دي ربا هلا ريوا خفتان دي اني اش مس ريبتا لكن هدي إيش ماش أني وحواي سيفتي قالكوا قال صباح سيفتي قالكوا قال صباح أنا بسواي مركان سيفتي قال مكجرتو بنان كي تعالى خارجوس لي شو جوسا معنا بسواي هاي سين وحشي هاي معنا كان ورك وادجين ستيني ورك أنا أنقرمي وادجين ستيني إذنك وركان وأنا أنقرمي ورحم أفلجادو عاي وحما كجرو سيمبر ولي توبي هو يا تروح فرق توب واي كان كان توقواي هاي وحالة داي دغولي دغول او بلاي غالي دغول دغال غالي دغول هدس دغال غالي دغول كا غردرا مركا داد كي دمب مركا اسافرت كفي خوي اسافرت كفي خوي اسافرت مركي دم دغول كوا غرخاتي اني هاد وح خالد ان غالي مالي ها وح ان خالد غالي مالي ور وحان شكي واي هداين واشيغي فيديو هرتي أو أردعز وشيء درن وشيء وحن وحواي محل يجري شكي واي شكني شيء دانا وهذا ملحون سقيها ماش حن أسقسو وضو وإماهي مركي إماتدن وفريسيا بيكولل أكسيا بيكولل بلن واي بيكولل أدمي بيكولل أدمنتين من دعيرها حاري من دعيرها وشوب مي وشوب مي ما قصدي من دعيرها أشوب مي بيكولل أكسيا وانا كاسو دحور ما هدنه انا كاسو دحور ما اني اجدد كاسو دحور حدا مي جددو
وكاسو دحور ما او حقيقه وايكو او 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 هيسا خادا اي وحاس ماها اني ادان كاسو دحد لا جيركان كاسو دحد لا ما قصد جيركاي امريكان كاسو دحد لو ان هليب كاساسكا غورها انجيرو كو دليس او دمبنتي بودو كو دليس بودو صفتو اشرفتي اي سمعتي اي كلامدي اي وحي عليه هذا دنب ابدلك جليسبو انا وجوجوخسا وخبطاما شرفتا اي سمعتا اي كرامدا وخبو وجوجوخسا ما حد عي ورجوك ور انا سان ما ايي اصحابي كومنتي وسو قره هدي هادلك هدا اي وخا اي سو دوبت ان انا ايد افلغادي معناه اي مدكا هوسا سانا اي سبتكم ان مدكا هاي محواي سببت أنكم متكلوا حيد هذا وكسا أنت إسكو برا أني هذا أنت إسكو سوشيال ميديا إسكو أرك بس أنا وكسي هرا إسكو كس جيرني أنت هرا إسكو كس جيرني هرا إسكو كس جيرني معنى هاد محواي ملكي أنا هذه كسوسيت أنت إسكو برا أنا معنا أنا وكوشي بيكولل بيكولل هذا من شيطان إسكو صوت هذا سكتي وكينو شيطان او سوود سسكو سوود هدي اسكو كينو وحان كو عزوما بيكولل بيكولل مركن كو عزوم ويلب او كالوريين كو جرو وا شوب مي ان ما شوب مي مندعير شوب مي مندعير اشوب مي مندعير كاغا عادي اركو س شوب مي كدي وان كوركا كسو ورما اصحابي الغاسي ميل ولبو ادونك اكي جوجتين وحا ايدنكو سلاما اني شيطان ميسارو لكن ايدا ايدا شيطان سو سارن وسوودا ويكينو انس يكينو ان وعزوما انا عزوم خفكو اماد اماد معناها ان عزوم تدمشوي تالا وانا ما كاب مرسن فيري ان ذيس از ماي ناتشورال فلتر مخاو وح مخاو ذيس از ماي ناتشورال ميركب الان فيش اكسو جوكسي فيش بالون وايتاس فيش اكسو جوكسي ادو فيش اسكولي اسو جوكسي سا انا كركا كو دحجرو كهدلوي كركا انا كو دحجرو او كهدلوي ادو فيش له اسو استاغيسا بالون واي ملول بو ادونك اك جوجتين وحا دين لا اي غارسيا ملول بو اسلام مركز سوشيال ميديا كفرن محلي جيري فيديو غا ال غارسيو ولس علي واي مركا وحان ددكو عليا وحياوها او مركز او لو باهين ددكو عليا ملول بو ادونك اك جوجتين وحان كرافا سياسي نو ديلي السلام عليكم ورحمه الله وبركاته. Every day with you is magic.